سوراب ءِ دمگ مل مدرسہ خواجہ ہوٹل ءِ دیما ٹریفک ویل ءَ یک مردمے بیران، یکے ٹپی، تیز رفتاری ءِ سبب ءَ گاڑی چپ بیتگ۔ ویل ءِ آماچ بیتگ، لاش ءُ ٹپی سول اسپتال سوراب ءَ سر کنگ بیتگاں۔ ایف سی بلوچستان نارتھ ءَ زالبولانی وتواکی جوڑ کنگ ءِ واستہ جوانیں گامگیج زرتگ۔ نوشکی ءَ جوڑ بوتگیں ای کامرس سینٹر فعال کتگ۔ بلوچستان ءِ دیمروی، مہلوک ءِ گہبودی ءُ زالبولانی معاشی وتواکی اولی ترجیح۔ پاکستان آرمی ءِ کمک ءَ چہ گوادر ءَ واقع تاریخی جاہانی سرا بحالی ءِ کار گڈی مراحل ءَ سر بوتگ۔ بازیں وہد ءَ چہ موہی تہذیبی ورثہ ءِ حامل اے ساحلی خطہ ءِ قدیم آثار ءِ محفوظ جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ بیگ ءَ انت۔ کراچی دمگ گلشن اقبال نزیک ایاز ٹاؤن ءِ رہائشی ماڑی ءَ گیس سلنڈر تراک ءَ آس لگتگ۔ چرش ءِ سبب ءَ زالبول ءُ چکاں ہوار بازیں مردم ٹپی بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ کراچی ءَ وزیر اعلیٰ ہاؤس ءَ گند ءُ نند بوتگ۔ سندھ ءِ صوبائی وزیر ءُ میئر کراچی ہم گند ءُ نند ءَ ساڑی بیتگاں۔ گند ءُ نند ءَ ملکی معیشت، سیاسی ءُ چاگردی جاورحال ءَ ابید پارٹی ءِ کارانی بابت ءَ تفصیلی گپ بیتگ۔ کراچی ءِ دمگ محمود آباد ءَ حنفیہ مسیت ءِ نزیک ناشناسیں مردماں تیرگواری کتگ، سئے مردم ٹپی بوتگ، ٹپی جناح اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ کراچی ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں ڈرائی فروٹ ءِ نہاداں مزنیں کساس ءَ گیشی بیتگ۔ موسم سک سارت بی، مہلوک ڈرائی فروٹ کارمرز کناں، بلے گران نہادی ڈرائی فروٹ لس مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ I S P R ءِ ردا کے پی کے سیکیورٹی فورسز ءِ دو کاروائی ءَ 11 خوارج ہلاک بوتگ۔ I S P R ءِ ردا شمالی وزیرستان ناشرکارانی بنجلانی سرا خفیہ حال ءِ ردا آپریشن کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ مزنیں کچ ءَ سلاہ بارود ہم برآمد بیتگ۔ صدر آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ کے پی کے ءِ فتنہ الخوارج ءِ ہلاف سوبمندی آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ افسران ءُ ورناہاں خراج تحسین پیش کتگ۔ دوئیں راہشون ءَ گوشتگ، ناشرکاری ءِ سرجم ہلاسی داں جہد برجاہ داری۔ کراچی ءِ دمگ گلشن حدید گدام ءِ نزیک ءَ بس ءِ ڈیک ورگ ءِ آسرا یک مردمے بیران، لاش جناح اسپتال ءَ سر کنگ بوتگ۔